في المرحلة الاولى 2-0 للزوراء عن طريق حسين علي. قطع للكرة من مهند الى علاء، خطيرة داخل منطقة الجزاء، بنيران الصديقة الزوراء يسجل، وبالنيران الصديقة جماهير الزوراء وهدف اول. جماهير النوارس، جماهير الزعيم، هاي النيران الصديقة. ما سجل لا علاء ولا مهند، هدف اول للزوراء، التقدم للزوراء بالدقيقة 50 من عمر اللقاء بهدف اتى بنيران صديقة لسجل طبعا على الحدود. خطيرة الآن، ثاني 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 للنوارس، مهاوي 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 للزوراء، والنوارس تتسلق أسلاك الكهرباء مرتين. يعني مركز لا يتناسب وسمعة الكرة العراقية. انطلاقة للزوراء، نديم، الله، ثالث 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 للزوراء، ثالث للنوارس، هدف ثالث للزوراء علاء عبد الزارع، هدف الثامن الآن بالدوري، يصل إلى الهدف 57. قطع للكرة من مطنش، مصطفى كريم حاول بالكرة، مصطفى، الله الله للزوراء، مصطفى كريم أنهى كل شيء. هدف جميل للنوارس ومو طبيعي النوارس بشوط المباراة الثاني. الله يا مصطفى، مصطفى كريم يسجل للزعيم، للزوراء، للمدرسة بهدف رابع رابع رابع. جماهير الزوراء.